شيگهر سوچ لو تو اڇا هي، يه منشيه جنم مزي لوٽني ڪي ليي نهين هي، ڪيسي؟ آئيي ديکتي هين آج ڪي واڻي مين. جئ رام جي ڪي آج دنانڪ 10 اڪٽوبر سوامي ليلا شاھ واڻي مين آپ ڪا سواگت هي، آج ڪا وشيه هي منشيه جنم ڀاگو سي. سوامي ليلا شاھ مهاراج جي ني ڪها هي ڪي تم ني منشيه جنم بڙي ڀاگو سي ليا هي اس ڪي ليي ڪي سويم ڪو پهچانو نهين تو سارا جيون ويرٿ جائي گا اور ڦر روئوگي اور 84 ڪي چڪر ۾ ڀٽڪوگي شيگهر سوچو تو اڇا هي مزي لوٽني ڪي ليي يه جنم نهين هي. مزي لوٽني هين تو وي انيه يونيون مين ڀوڳ سڪين گي. بڪرا ديکو اس مين اتني شڪتي هي ڪي ايڪ هي دن مين 40 بڪريو ڪو گرڀوتي ڪر سڪتا هي. اس ڪي تلنا منشيه سي ڪرو. ٿوڙي سمي ڪي ليي اس مين آنند هي. آنند تو هي سويم ڪو پهچانني مين. تم آتما هو، اجر امر نه بجهني والي جوتي هو، اسي پهچانو. جئ رام جي ڪي. آتم ويچار ملتا هي ست پروشو ڪي سنگ اور ست شاسترو سي. جئ رام جي ڪي. اڄ تاريخ 10 آڪٽوبر سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي منش جنم ڀاڳن سان. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته. توهان منش جنم وڏن ڀاڳن سان ورتو آهي، ان لاء پاڻ کي سڃاڻو، نه ته سڄو جنم اجايو ويندو ۽ پوء وري روئندا ۽ 84 جي چڪر ۾ ڀٽڪندا. جلد سوچيو ته چڱو اٿئو. موجون ماڻڻ لاء هي جنم نه آهي. موجون ماڻڻيون اٿئو ته اهي پاڻ ٻين جوڻين ۾ ماڻي سگهندا. جئه رام جي ڪي. ٻڪر ڏسو، ان ۾ ايڏي طاقت آهي. جو هڪ ئي ڏينهن چاليهن ٻڪرين کي گرڀوتي ڪري سگهي ٿو. ان جي ڀيٽ ماڻهوء سان ڪريو. ٿوري وقت لاء انهن ۾ آنند اٿئو. سچو آنند ته اٿئو پاڻ سڃاڻڻ ۾. توهان آتما آهيو، اجر امر، نه وسامڻ واري جوت آهيو. ان کي سڃاڻو. جئه رام جي ڪي. آتم ويچار ملي ٿو ست پرشن جي سنگ ۽ ست شاسترن سان. جئه رام جي ڪي. سڄي دنيا کي آزمايم، پنهنجي ستگر جهڙو نه ڄاتم. او ساري دنيا کي آزمايم، پنهنجي ستگر جهڙو نه ڄاتم. هو جڏهن ستگر سان لو لاٿم، تڏهن سک شانتيء کي پاتم. هو جڏهن ستگر سان لو لاٿم، تڏهن سک شانتيء کي پاتم. هو آء شاهن جو شاهه ستگر ويٺو آ، پاڻي ڀريندو ڀنڊار ليلا شاهه ويٺو آ. هو آهي شاهن جو شاهه ليلا شاهه ويٺو آ، پاڻي ڀريندو ڀنڊار بابل ويٺو آ. هو شو ڪيان پرواهه ستگر ويٺو آ، پاڻي ڀريندو ڀنڊار ستگر ويٺو آ. هو ڪين ڪي گهٻرائي ليلا شاهه ويٺو آ، پاڻي ڀريندو ڀنڊار بابل ويٺو.